Bonjour à tous, bonjour à tout le monde, au Maroc, je sais pas, partout dans le monde. Voilà, aujourd'hui, je vais réaliser un pudding de Dunkerque. السلام عليكم لي زامي، بغيت نقول لكم اللي شاف اول مره قناه زهره امازيغ ما ينساش يدير ابوني وسبسكرايب. بالنسبه لليوم ستيفان قال لي غتفيلميني باش يصايب واحد لا غوسيت كتعجبو بزاف. وشوفوا راه دار لكم لي زانغريديون هنا، ها نتوما كتشوفوا قال لكم لي زانغريديون ديال الغوسيت. كاين البان غاسي، فوالا بودانغ سمي دو دانكيرك. كاين البان غاسي يعني الخبز اللي كتشيط عليكم ما تلوحوهاش، ما تبقاوش تلوحوها، والغيزان يعني كيف ما كيقولوا الزبيب. وكاين لو جو دورانج. كاين المهم هانتوما شوفوا دابا نقول لكم لي زانغريديون. يلا ها هو ستيفان غادي يبدا يقول لنا شنو غيدير اول حاجه. Pour faire le pudding de Dunkerque, il faut du pain rassis. هانتوما الخبز اليابس. Quand vous avez du pain, au lieu de le jeter, vous le donnez aux poules, vous le gardez Ouais. dans un endroit sec, bien sûr. Voilà. Et quand vous avez assez de pain, Ouais. vous faites du pudding. قال لكم ستيفان ملي يشد لكم الخبز ديروه فشي بلاصه، فشي سيرفيات هكا ولا شي حاجه في البلاصه رطبه وخليوه هانتوما حتى كيبس بحال هكا، وغديروا به البودان غترجعوا تستعملوه عوض ما تلوحوه ولا يعني تستافدوا منه. فوالا ستيفان tu peux continuer. Voilà. Donc du pain rassis, Oui. 3 œufs, 3 œufs, oui. du lait, bon là Voilà. il y a pas partie mais il faut à peu près 3 quarts de litre de lait. Oui. Ici, c'est des zestes d'orange Ouais. avec des raisins. Oui. J'ai mis à tremper à mariner dans du jus d'orange D'accord. et du citron. هنا قال لكم راه داير الزبيب، هانتوما دار واحد الكاس كبير ديال الزبيب وداروا يترقد، هانتوما داروا يترقد في العصير ديال الليمون وعصير ديال الحامض، وقطع هكا لورونج. هو ما كيبغيش يغابي لورونج، قطعها بحال هكا. فوالا. Du sucre. هنا خاصكم السكر سنيده، ها Sucre en هو poudre. شويه د الملحه. Petite cuillère à café de sel. وي. Là, il y a le plat où je هنا mets لو بلا فين غيديروا le pudding. Alors, j'ai oublié de vous montrer quelque chose. اي دي زو. Ouais, mais les œufs, je n'ai pas 3 montré œufs. les œufs. Non. Ah, pardon. Et 3 œufs. Bah si, j'ai montré. Ah, 3 œufs. 3 Bien œufs. sûr, oui. Pour faire le lien. Et ici, voyez-vous, après, tout à l'heure, je vais pas mettre tout ça, mais je vais faire fondre du beurre. Oui. Ici, je vais le faire fondre pour le mettre dans le plat, pour pas que ça attache. داكور. قال لكم هنا بلاتي غيدير الزبده منين يبغي يخوي. المهم حتى نبغيو فازي مي سي با مانتنون سا. فازي tu commences. Ouais. Par contre, il faut pas oublier d'allumer le four. وي. هانتوما Voilà. هنا راه شعل ديجا لو فور. سي كومبيان دوغري؟ Comment Si. Je suis con. Ah. Attends, je vais l'éteindre. فوالا. فازي. هنا غيدير البيض. Un œuf. الشاف Les موحى. œufs, chef renard. الشاف غنى. 3 œufs. 3 ديال البيض. Le sel. الملحه. Le sucre. السكر سكر سنيده. ديروا كاس ديال السنيده، 3 د البيضات، معلقه ديال الملحه. خلطوا كلشي. هانتوما كتشوفوا كيخلط كلشي مزيان. هانتوما Oui. فوالا. Donc, je précise que c'est une recette qui se fait que à Dunkerque. قال لكم هاد لا غوسيت كيديروها في دنكرك في لو نور ديال فرنسا. Mon arrière-grand-mère, ma grand-mère, ma mère, ils faisaient ça. جداتو ومو وداكشي كانوا كيديروها Dans اليوم. le temps, les gens, ils n'avaient pas beaucoup d'argent. فوالا. Donc, ils utilisaient le vieux pain, tout ça. سمعتو قال لكم الناس يعني حتى هما منين كانوا صغار Maintenant, وداكشي. je rajoute le... وي. هنا غيزيد الحليب. هانتوما Tu pourras me remettre... Ouais. هانتوما راه زاد الثانيه تقريبا غيدير يطرد الحليب منه، ناقص منه شي شويه حيت خاص الخبز سي بون. هانتوما دار 2 من هادو ديال الحليب. Donc, je pense qu'on a mis à peu près 3 quarts de litre de lait. Oui. Donc, ici, vous voyez, je vais mettre ici, là. هانتوما غادي يخوي على هاد الخبز Voilà. باش يرطب، حيت الخبز قاصحه. حنا ما كنلوحوهاش، كنجمعوها. هانتوما شو فوالا. Alors, je fais quand même, tu vois, je
faire quelque chose. Voilà, j'ai rajouté. Il va rajouter, ouais. راه غادي يزيد شويه د الحليب حتى يغطي داك الحليب بالخبز. Bien avoir le. Voilà. هانتوما شوفوا. شتي داك الحليب وداك البيض وداك الشيء كيدخل في الخبز. Ce qu'il faut, c'est que le pain devienne mou, qui boivent le lait, les œufs quoi. قال لكم خص هذا الخبز يشرب الحليب وداك البيض والسكر باش يولي رطب، يعني يولي رطب، يولي هانتوما يولي شيش. Maintenant, je fais rajouter هنا غادي يزيد داك الغيزان le raisin avec les zestes et le jus d'orange et de citron. هانتوما راه زاد داك سميتو. فوالا عرفتي اقسم بالله البنات الدراري كي كتجي رائعه ملي كطيب، عرفتي كتجي فنه كتجي بحال شي كيكه وكيجي غزال، وعوض ما يتلاح هذا الخبز يعني تستافدوا منه. وخلاص كيخليه حتى كيرطب وتا كيولي يتفسخ داك الخبز كامل كيفسخ. هانتوما كيولي يعني الخبز كامل كتولي رطبه، كتولي بحال الكيكه، بحال الطحين، بحال شاد الطحين وخلطت ليه. يعني علاش ما زادش هنا الخماره؟ حيت الخبز ديجا فيه الخماره وكلشي البنات. Donc là on va laisser reposer. Ouais. Il faut laisser reposer une bonne demi-heure. قال لكم une demi-heure يعني نص ساعه. Comme ça le pain il va se. Ouais. Il va devenir humide. قال لكم الخبز غيولي humide. Voilà. À tout à l'heure. غنرجعوا معاكم. وبالنسبه لي سانغريديون غنصور لكم البنات. كاين البان غاسي يعني الخبز اللي قلت لكم داير، البان اللي يابس، وكاين الزبيب، كاين عصير الليمون، كاين العصير ديال الحامض، فوالا كاين داك القشور ديال الاورانج يعني ديال الليمون، كاين السكر، كاين 3 البيضات، كاينه اون كويير كافي دو سيل يعني صغيره، معلقه صغيره ديال الملحه، خلاص في الحليب. و يعني خصكم تخليوه 45 دقيقه في الفران على درجه 180، وغديروه في البلا فاش تخويوه خصو يكون بوغي يعني فيه الزبده. فوالا هانتوما البنات ها البلا فين غيديروا راه كيدير ليه الزبده. فوالا ان بلا بوغي هانتوما شوفوا. وهنا البنات ها هو من بعد داك الخبز شتي كيولا كله داب من بعد نص ساعه، ماشي حتى نص ساعه البنات، تقدروا تمعشوا يعني 5 دقائق 6 دقائق كاع على 10 الا باقي قاصح. هانتوما كيولي كله مفتلت مع داك الغيزه، حتى البنات كيجي رائع، وكديروه في البلا كتخليوه يطيب. شوفوا البنات كي جا هانتوما راه الخبز كامل شوف هانتوما. المهم هانتوما راه غادي يدير هنا دابا في البلا. Je te fais jamais plus de vidéos. Alors, voilà, la demi-heure est passée. Regardez, j'ai mélangé un petit peu avec le fouet. C'est bon, t'as tout, ouais. Voilà. Donc maintenant, le beurre est fondu. Comme ça va pas attacher. Maintenant, regardez. Attention, c'est parti. Voilà. هانتوما c'est bon. هانتوما البنات غيدخلوا يطيبوا من التحت في الفران، ابري حتى يطيب من التحت عاد يشعل عليه من الفوق. فوالا هانتوما c'est bon. Alors, regardez, et là je fais un S. Mais non, mais c'est pas maintenant. Hein? Ah non, je peux faire. Donc voilà, regardez. Voilà. Regardez-moi ça si c'est joli. Ouais. C'est pas magnifique? Ouais. Donc, ça s'appelle le pudding de Dunkerque. Ça c'est qu'à Dunkerque. Voilà. المهم كنعاودو نرجعوا معكم منين يطيب. المهم البنات ها هو غيدخلوا الفران ستيفان. فوالا راه سخن من التحت، هانتوما راك هي كيسخن من التحت الفران. غادي نرجعوا نوريكم الطريقه النهائيه كيفاش جا. فوالا نتمنى الفيديو يعجبكم. هانتوما كي جا ستيفان راه هانتوما كي جا في الطياب، شفتوا البنات كيفاش جا رائع. هانتوما انا نقطع لكم بالموس وغتشوفوا كيفاش جا بحال الكيكه البنات. هانتوما بقاو معايا. هانتوما البنات كيجي عرفتي راه البنات كيجي هشيش وغزال وفن وكيحمقوا عليه الوليدات الصغار، وكيجي غزال البنات. والله الا غير جربوه راه كيجي فن. عرفتي وليد راه نهار الكبير ملي كنديروا له هذا هو اصلا كيفضل هذا على ها. نتوما شوفوا باغيين ندير tu veux un peu.
المهم البنات هانتوما الا عجبتكم لا غوسيت ما تنساوش ديروا كومونتير وتخليو تعليق، واللي باقي ما اشتركش في القناه اشترك في القناه فضلا وليس امرا، وتهلاو لي فراسكم ومح عليكم.